Aslama, Aslama. Rebonjour. Coucou. Karima Bouakez, Aslama. Aziza, Hafida, coucou. Jezia, Aslama, Perle d'Orient. Voilà. Salam, salam, salam. نستناو زيدو يطلعوا برك شويه برك. on va commencer. إسحاق, سلامة, نيميشا, نادية. Ça va mieux جازية والله غير الحمد لله. الحمد لله يا ربي. وردة غوزة, سلامة. نجاة حداد. On va faire Ali Nazik, kebab. Melika, Coco, Chefia. Merci beaucoup. Voici la GSM, Zazou, Zina, Abdou, Abdous, Selima, Coco Rania. وش بالكنافة؟ غنية وش بك؟ سهيلة دحيمن سلام. حمد رايك جزية يسلمك. وردة غوزة. يمينة. إيفا بونجور. زهزو سلام. Merci pour vos likes, pour fleur du jour. Yasmine, rose blanc. Melika, merci beaucoup. Shukran, c'est gentil. سامحوني نفرغ برك un verre de thé. زيدو يطلعوا لنا غير شويه. 5 minutes on va commencer. يا ربي هذا لاتاي وش راهو داير فينا. وردة غوزة ان شاء الله. ان شاء الله يا ربي لا يحيينا لرمضان. ان شاء الله يجي ويصيبنا بخير وعلى خير. نلاقيو سيدنا رمضان بالصحة والهنا ان شاء الله. مينا ميرسي بوكو منورة بكم حبيبتي. ميرسي. فاطمة عسلامة. Alors, je pense qu'on va commencer. هذاك هو باش لو لايف ما يكونش طويل. C'est un plat بزاف ساهل. Très facile. ما نعطيكمش انا لي ريسيت كومبليكي. ساهل بنين. Très bon. Ah, très bien. C'est bon le thé, oui. Parfait. الله يسلمكم يرحم والديكم نورا بكم.
يسلمكم ميرسي. je l'ai acheté ولا je l'ai acheté il y a pas longtemps. فرحت بها مت بالفرحة مت بالسعادة كي شي تجبيبة. يسلمكم ميرسي. Nadia Ranja, re-salut, bonjour. Merci. Je connais pas les je kiffe. Merci beaucoup, Asiram. Alhamdoulilah, bصح أنا والله je suis pas satisfaite du tout. Non, la cuisine elle est très petite. والله ما لقيت روحي فيها كامل. والحمد لله واش عطانا ربي نحمدوه ونشكروه. الحمد لله يا ربي. Parce que là où j'étais à Ankara, c'est très belle cuisine, elle était très grande, elle était... Oh là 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 là, ça n'a rien à voir, c'est le ciel et la terre. Alhamdulillah, الإنسان يحمد ربي رانا مستورين, c'est le plus important. Alhamdulillah. Merci beaucoup, merci. Soumia, merci beaucoup, يرحم والديك. Voilà, راهم بداو يطلعوا. Je préfère نزيدو نستناو شوية, comme ça نبداو le plat تاعنا. الناس الكل تشوفوا en même temps. Merci beaucoup, يعطيكم الصحة. Merci beaucoup. Salam alaikum, alaikum salam, Lélia, c'est ça? Merci beaucoup. Yarham waldekoum, merci. Bonjour de Montréal, Aslama. Merci beaucoup. Semia. Allah yسلمكم منورة بكم يعطيكم الصحة. Merci beaucoup. Alors, je pense qu'on va commencer. Alors, نروحوا للهيه ونزيدو نكملو نقراو et on commence à préparer le plat. On va commencer à préparer. Pardon. Voilà. Alors, mes amis, اليوم كما قلت لكم on a le plat Ali Nazik. Qu'est-ce qu'on a besoin? حاجة اللي تسحقوها, vous me contactez la messagerie, je la consulte régulièrement et je vous réponds, il n'y a aucun problème. Pendant la cuisine, pendant Tieb, je préfère répondre aux questions تاع الماكلة, s'il vous plaît. Voilà. Ce qui concerne, j'ai l'habitude de répondre d'ailleurs, حاجات hors cuisine, je réponds sur la messagerie, il n'y a pas de souci. Je l'ai acheté à Fatih. شريتها غدوة من داك أمرت. ما j'ai pas trouvé grand chose. قال لي نزيد نجيب. C'est un Syrien مت بالفرحة. هذا شفته une fois. كنت مع مون ماري, كنا في البيس طالعين وشفته من البيس, شفته قلت له هذا غير هذا اللي نولي ليه, وش فيه تاع المضرب وش فيه تاع الطريق وليت ليه. mais j'ai pas trouvé grand chose والله, ما j'ai pas trouvé. كانوا عنده بزاف تاع جيرزي, انا نحب كوطون. كانوا عنده هذوك شابين مي سي دو مخلطين, tu voyez, c'est la qualité elle était pas formidable. دونك لقيت جبيبه وحده شريتها, قال لي نزيد نجيب, قلت له نزيد نشري عليك ان شاء الله رمضان,
Voilà. Donc, moi, j'adore. وردة الله يسلمك الله يسلمك اختي ميرسي بوكو ربي يحفظك. Donc Rania, on va y aller hein, cette fois-ci نروحوا ensemble. رحت مع mon mari, c'était pas agréable du tout parce que j'étais obligée mais كنت عارفه الرجال ما يحبوش لي ماغازا وما يحبوش donc voilà quoi. Alors نروح la prochaine fois مع Rania, on va bien. بون بسم الله نبداو على بركة الله. واش عندنا؟ كيما قلت لكم ان بلا خفيف بنين سهل ما يتكلفش magnifique. Alors non, c'est pas un marché, c'est le grand boulevard Fatih, le grand boulevard. Alors كي نكونوا طالعين من يمينونو كي نكونوا طالعين il se trouve à gauche راهو على gauche. Qu'est-ce que je peux vous donner comme point de repère? Qu'est-ce que je peux vous donner? La prochaine fois. Notez-comme exactement l'adresse pour les gens qui sont là à Istanbul. Notez-comme exactement l'adresse. Donc voilà, merci beaucoup. Voilà, bon. واش عندنا كما قلت لكم comme j'ai posté. Alors عندنا les aubergines. Les aubergines انا شويتهم الصباح على لا غازينيير باسكو نشويهم في الفورنو. شانيز ما شيري عسلامه الكبيده واش راكي؟ ميرسي حبيبه ميرسي. جازيا si ça bloque chez toi tu quittes le live وعاودي تدخلي. كونيكسيون عندي elle est 5 sur 5. Donc حميدي ان شاء الله مخلوفين ان شاء الله تعاودوهم اليامات تاع اسطنبول ان شاء الله يحلونا ليلين و احنا ندخلوا لبلادنا وانتم روحوا لاسطنبول و اكسيتيرا. دونك فوالا. الوغ عندنا لي زوبرجين. نتوما وشحال تحبوا ديروا؟ نتوما وشحال عندكم vous êtes combien يعني في الدار لي نومبر؟ دونك انا سي لي زوبرجين تاع درت هادوك الرقيقين هادوك. دونك سي دي زوبرجين رقاق. درت 1 2 3 4 5 6 جي مي 6 حبات بصح رقيقين ما فيهم والو ماشي دوك الكبار. دونك باغي الكبار ولا هادو ولا ديروهم فوق لا كويزينيير. انا واش عندي ان مول قديم تاع الحديد ما عجبنيش شريته مولا تارت ما يعجبنيش. واش ندير؟ نحطو فوق الفورنو ما نقعد نعس ما نقعد نقلب ما يقعد يطلق لي في الماء في لا كويزينيير با دو تو. نحطهم وننساهم نروح ندير حاجه اخرى ونعاود نولي ليهم باف نقلبهم نزيد ندير حاجه اخرى نعاود نولي اوب نحيهم. سي تري سامبل. alors si vous avez une grille ولا ان مول تاع الحديد ما تسحقوش حطوه فوق الفورنو وحطوا فوقه لي زوبرجين يجيو اكسترا. alors نشويوهم فوق الفورنو pour avoir le goût fumé les aubergines. نسحقوا تاني اللحم. alors هاد لو بلا هذا علي نازيك c'est un bonhomme زايد en 1800 والله ما على بالي 29 ولا جو سي با كوا. c'est un كيبابجي يعني شواي كيما حنا نقولوا شواي. سي لوي كي a créé ce plat. alors الاصل تاعو بالغنمي بصح ما يقهمش بوركوا باسكو لي زوبرجين راهم مخلطين مع الياغورت ناتور والثوم. alors peut-être que لي ماشي مالفين ياكلوا هكذا تجيهم ان غو شويه بيزار ياغورت ناتور مع الثوم. après bah ma soeur je sais pas si elle est là parce que papa راهو عندها بابا لو كان راهو يسمع يقول لي انا جامي ناكل هكذا mais c'est très bon والله c'est très bon. ماكله صحيه لي زوبرجين ماشي مقليين مشويين. هذاك لو غو extraordinaire pour les amateurs d'aubergines. donc voilà. alors ça se fait باللحم غنمي que ça soit coupé en petits morceaux ou bien coupé en petits morceaux ou bien la viande hachée c'est possible aussi.
تندار هاد لو بلا يندار بلا فياند هاشي غنمي. تحبوا تخلطوا ديروا غنمي وبقري سي بوسيبل، تحبوا ديروا بقري برك سي بوسيبل اوسي. بالبولي سي بوسيبل. انا نسهل لكم يا با دو بروبليم، مي لا فري روسيت سي بالغنمي. فوالا. جازيا je suis désolée pour toi ma chérie. C'est bloqué. Ça doit être la connexion عندكم. Elle est faible. عاودي je sais pas. Malika, oui, tout à fait. Il faut aimer. Exactement. Il faut aimer. Après, les premiers temps, la première fois, je me rappelle, j'ai Istanbul, bon, j'ai hésité, mais je ne vais pas vous les plats de yaourt, tout. Ouh là là. J'ai hésité. C'est un délice. C'est très bon. Après, c'est des goûts, hein. Voilà. Alors, عندنا اللحم، راني نهضر بزاف واقيل. عندنا اللحم. كما قلت لكم بون انا بوغ 6 à 7 aubergines، والله ماني شافيه شحال درتي لها 5 ولا 6 ولا 7. راهم عندي هنا 250 غرام دو فياند. 250 غرام دو فياند. moi je fais alinazik taouk tabi bien sûr taouk poulet bien sûr c'est bon aussi بالبولي يجي بنين ويجي لبس عليه. alors surtout الا درناه البولي نحطوه يتكونجلا شويه، نديرو ديك العفسه تاع اسكندر نقطعوه هكذا شغل تاع الشاورما سي ميور، ويتحمر بيان داك البولي وينحط من الفوق اوسي سي بون. دونك فوالا. وعندنا تاني فلفل حار وحلو موز مشوي تاني مشوي ونخليو له قشورو ما يتنقاش. on le présente comme ça. ياغورت ناتور. زبده oui زبده على فان. زبده على فان. ونسحقوا شويه معدنوس بور لا غارنيتور. ونسحقوا 3 فليسات حتى ل 4 فليسات 3 à 4 غوس داي، فليسات تاع الثوم هامليك. مغرفه تاع العشاء ماشي معمره تاع الفلفل الاحمر. الوغ الفلفل الاحمر لا صوص روج سي فاكولتاتيف، كاين اللي يخليوه هكذاك بيض، مي مون جو بريفير كي يجينا احمر مع لي كولور والبنه سي ميور. دونك فوالا. فلفل احمر ولا فلفل عكري ولا شويه طوماطيش كونسونطري يا با دو سوسي، والملح. هذا واش عندنا. الوغ بسم الله على بركه الله نبداو. الحاجه الاولى انا طيبت كما قلت لكم لي زوبرجين بور فاسيليتي. نحطو المقلاة تسخن بيان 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 تسخن بالطبع. اون بعد نحطو اللحم. ومن بعد نحطو اللحم. alors le beurre c'est en dernier. واش نديرو les aubergines. والله غير سي ديليسيو والله croyez moi c'est un délice بزاف بنين. alors pour les aubergines انا نقطعهم مي كاينه حاجه كيما الياغورت ناتور انا جبدته من قبيل puis la cuisine est سخونه et tout. انا جبدته من قبيل. merci mon enfant ma joie, c'est très gentil. Alaykoum salam, merci beaucoup. انا نحب واشنو المدربل. اي بوه المدربل. واش جاب المدربل لهنا؟ سي ان ديليس المدربل. وي المدربل اللي يحب الغنمي يحب لي كوتليت والحميصه. الله الله لا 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 سي تري بون. الوغ الياغورت ناتور لازم نجبدوه من قبل باش يسخن. دونك فوالا. استغفر الله. المقله نورمالمون سخنت. فوالا نحطو اللحم.
نورمالمون نحب نزيد نجوز له بهذاك لو هاشوار مانيويل مي معليش سي با غراف. بيان سور اون مي با دو سيل حتى يتحمر لنا شويه خليوه يطيب. لي زوبرجين نقطعوهم. شوفوا Alors on remet n'importe quelle partie, il n'y a pas de problème. Il a درتو الغنمي. Je préfère les mettre ici parce que انا قبل ما ندير لهم الياغورت نسخنهم شويه. Je les réchauffe un peu في الميكرووند ولا باش يجوني باش ما يجوش باردين. فوالا دونك فوالا واش نسحقو تاني. Bon, ça c'est en dernier. والله غير يعني الغنمي وحده سبحان الله. الغنمي سي الغنمي. C'est bon de temps en temps, c'est bon, pas souvent. انا قطعتوش ما عاودتلوش يعني نورمالمون نعاود له بلو فان مي هو il est très tendre هذا. شوفوا ديجا كيش طاب. Alors واش نديرو le yaourt nature, on le prépare. Bismillah. واحدة زوج ثلاثة أربعة. Pour cette quantité, 2 pots de yaourt. زيدو حيدة برك. Voilà. يعني environ 5 cuillères à soupe de yaourt nature. ندير الملح pas beaucoup. شوفوا راس المغرفة ما درتش بزاف الملح. درك ندير الثوم.
راهو تحمر تري بيان. ودروك نديرلو الملح نعاودو ندورو لهنا. شوفوا راهو تحمر تري بيان. Je vais mettre le sel. الملح عينكم هي ميزانكم، ça dépend نتوما شحال درتو اللحم ولا دجاج ولا. Je vais mettre الفلفل الاحمر. الوغ كيما راكم شفتوا ما درت لا زيت لا زبده لا حتى حاجه. دوك هو يطلق لي الماء تاعو. زدت درت الملح. دوكا نقصوا الفورنو ونغطيوه. الله بغطيوه واحد الريحه ولا لا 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 ça sent trop bon يا ربي. نغطيوه هكذا نغطيوه يطلق لنا لو جو تاعو راهو فودو. دونك فوالا. أيمن وي الله يسلمك أيمن. ميرسي بوكو ريمراندا سي جونتي. يرحم والديكم. وي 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 بيان سور نطلعهم في يوتيوب بيان سور. et ne vous inquiétez pas كيما قلت لكم la dernière fois. alors les lives je risque pas de pardon je risque pas de يا ربي جبت سكرفات جاب لي ربي جبت لاغاب نو ما جبتهاش. في لي لايف جو ريسك با نعاود لي بلا سي توجور اشاك فوا حاجه جديده. مي اللي طيبناهم اللي درتهم باردون في اللي درتهم في لي لايف بريسيدون جو في بربي ان شاء الله راني نعاود فيهم. كيما درت البارح لا سالاد دو بولي مع لي كاروت اي نوا راني عاودتها. دياب ميرسي سلام ميرسي بوكو. دونك vous voyez راني نعاودهم دي بيتيت روسيت باش نسهل عليكم. alors Samia Samo c'est moi. C'est quoi pardon? C'est quoi comme yaourt? Le yaourt nature. yaourt nature حاجة مليحة ولا vous le préparez à la maison. Le yaourt c'est meilleur. حندير لكم ان شاء الله يعني والله في خاطركم باسكو انا je le prépare pas je vous cache pas. انا كي تجي ما بيل-مير عندي هي ديرو. Mais sinon je le prépare pas, je l'achète le yaourt nature. Donc voilà, je vais faire inchallah une vidéo ta yaourt nature. Voilà. Diro s'il vous plaît, diro le plat هذا والله il est c'est un délice. Bismillah. يعني شوفوا الماكله تاع الترك شحال فيها شحال صحيه شحال سي بون pour la santé. alors شوفوا الثوم خضر cru c'est très bon déjà avec le yaourt nature. donc voilà c'est bon. les aubergines تاني خفاف ماشي مقليين مشويين في الفرن. قادمنا في اليست تاعهم معليش فيها بركه. دونك كيما قلت لكم c'est très bon. alors انا لي زوبرجين نحطهم يسخنوا enfin مازال شويه مازال باش نحطهم يسخنوا.
Alors, en général, les kebabs, c'est-à-dire choix تاع الترك يجوزوه بالايران. Mais je vais pas préparer le ayran parce que il y a du yaourt nature. C'est pas comme Iskender par exemple. Parce que la fois passée de Iskender, j'ai oublié de mentionner l'ayran. En général, الناس يحبوا ياكلوه مع l'ayran. C'est très bon. Mais هذا فيه le yaourt nature, on n'a pas besoin. Alors, le yaourt, c'est bon, il est prêt. Maintenant, on va réchauffer le beurre. Pardon. On va réchauffer le beurre. خليوه à feu d'eau. نعاودها لكم كنافة bien sûr, y a pas de problème. كنافة نديرها فيديو خير. باسكو في اللايف ما نحبش نعاود الحاجات اللي درتهم. دونك نعاودها لكم une vidéo. Bonjour. Camille. Bonjour Nazia, alhamdoulilah, Allah yisselmek, merci beaucoup. Alors, نسحقوا le beurre. راني درت انا مغرفه. درت مغرفه تاع العشاء تاع الزبده. Non, non, c'est pas très salé. C'est des marques. Le ayran turc, non. Elle m'a dit de toute façon plusieurs fois, surtout Faddar, bien sûr Faddar. Manchiriouch ayran. Moi je le prépare. Moi je le prépare à la maison. Je le prépare مع الياورت nature وما نديرلوش بزاف الملح, ce qu'il faut. لينا روزا عليكم السلام حبيبتي مرحبا. دونك فوالا الزبده هذه سي بون خليوها في دو ذابت. زيدو نطلعو على اللحم شوفوا il y a une petite sauce. C'est bon. Alors هذا نخليوه هنا pour après, pour le dressage. On a fini. شوفوا لو بلا هذا شحال ساهل. ما فيه والو, ما يطلبناش كامل. alors بعدا ولا درتوه بلا viande hachée تاني, c'est très bien, très rapide. تحطوا la viande hachée تتقلى ولا حبيتو. si c'est pas du غنمي ça sera البقري ولا البولي, vous mettez شويه زيت وشويه زبده على البنه ولا مارغرين, تدبل وارميو لها un peu de فلفل عكري ولا الفلفل الاحمر ou bien la tomate concentrée. La recette du ayran, c'est, alors vous mettez à peu près les mesures. انا ندير sans mesure. عندكم هي ميزانكم. ديري yaourt nature زعما pour avoir un bon verre. ديري un pot de yaourt nature وديري له شويه ماء. ديري له الماء c'est-à-dire le حتى يتعمر الكاس. ديري الماء dans un truc un bol ou le mixeur plongeant. ديري واسيه شويه يتحل كامل, c'est-à-dire داك لو yaourt nature يتحل في الماء ودير لنا une petite mousse. moi j'aime beaucoup plus le ayran comment dirais-je يا ربي اللي يخدموه ماشي تاع لي بواط اللي يسربيوه dans des
dans des comme ça يسربيوه في الطاس تاع الحديد. هاد لا ماتيير هادي نورمالمون راكو عارفينهم. il est bon mousseux بالرغوه ولا لا très très bon. دونك فوالا ديري له لو ميكسور بلونجون وشويه ملح وعينك هي ميزانك. ولا خاطر زيدي له الماء، ولا شويه خفيف زيدي له ياغورت. انت ديري غير بالعقل برك الماء باش ما يجيكش خفيف بزاف. و امال يا با دو سوسي هاو يروح اليوتيوب لو لايف ان شاء الله. Voilà, donc ça se fait comme ça le ayran. Yaourt nature avec de l'eau et du sel et le mixeur plongeant. Alors moi je vais réchauffer les aubergines. Alors pour انا وليدي يحب هذا لو بلا يقول لي كي ديري لنا علي نازيك je veux des frites avec. Alors c'est كيما ماشي لازمين les frites ماشي لازمين mais أنا il sera accompagné avec des frites. دونك حندير مقيله بطاطا زوج حبات، وحده زوج pour mon mari et mon fils. Pour le revoir sur YouTube. Quel est le nom du plat? Vous parlez de ce plat, c'est Ali Nazik. Donc voilà, أنا نزيد مقيلة بطاطا, une bonne assiette de frites avec ce plat. Mais كيما قلت لكم les frites ماشي لازمين, c'est juste alors هاوليك أهو سخون. الله الله تشوفوا ياك très bien. Donc le yaourt parfait, je rajoute pas وما درتش بزاف ce qu'il faut. Je vais juste goûter على الملح اسكو نزيد ولا لا. après اللحم مالح. بسم الله. شويه خصو الملح mais je rajoute pas. ولا غير سي تري بون. شوفوا راهو وحده بلا لحم بلا والو, c'est un délice. نزيد كمان قريصه تاع الملح هكذا بيدي. فوالا سي بون. انا هذاك اللحم راني طفيت له. الوغ دوكا نجوزو الدريساج. bien sûr c'est à peu près, c'est comme Iskander, c'est un plat li يجي في les assiettes ovales. Voilà. Bismillah. كنصيبو هكذا دي تاش نواغ انا ولا غير عييت ما نحيهمش. ما ماغي يقول لي تو لي لايس سي تري بون. تاع القشور تاع لي زوبرجين ماشي منقي كي ما يكونش منقي مليح يا با دو سوسي. ها هم كاينين
il n'y a aucun problème. Bon, je vais faire un dressage pour 2 personnes. Voilà pour 3 personnes. Voilà, ونخلي هذا. Merci beaucoup. يا يما واحد الريحة ولا لا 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 لا. بسم الله. Donc voilà. Alors, حطوا حبيبه فلفل هنا. Alors j'aurais pu ندير هكذا de côté le plat ومنها نحط des frites. Mais je peux pas vous le présenter comme ça. Le vrai plat Ali Nazik, il n'est pas accompagné avec des frites. Pour être franche avec vous. Donc voilà. Alors, on va juste nettoyer voilà. Maintenant, on rajoute du beurre. Et on rajoute شوية تاع المعدنوس. Il faut pas نخبيو اللحم بالمعدنوس. C'est juste pour la couleur. ومن بعد اللي يحط فيه تبسيه اللي يحب يزيد المعدنوس ابا يزيد. Voilà, on a fini. Alors هاوليك le plat Ali Nazik. دقيقة برك نجيبكم لهنا باش تشوفوا بالطبع. Alors voilà. C'est un plat succulent, بزاف بنين. Et c'est très très bon, croyez-moi. Wallah, c'est un délice. جربوه وتاكلوه ان شاء الله بالصحة والهنا، وعلى بالي بلي تدعوا لي بالخير، وعلى بالي بلي يعجبكم. Écoutez, je suis une Algérienne, hein, pratiquement عندنا les mêmes goûts. C'est pas normal يعجبني وانتوما ما يعجبكمش. Malgré que c'est des goûts, mais je sais que vous allez adorer. Voilà, ان شاء الله يعجبكم. والله ما يدي الوقت، surtout كيلا طيبنا البدنجال شويناه من قبل لي تو ça prend pas du tout beaucoup de temps. يعني
Ça prend pas beaucoup de temps. عاودي لنا لا روسيت اللي درتيها بالياغورت ناتور والباذنجان كوم صوص. laquelle ولا je sais pas de quoi vous parlez سامحيني. ياغورت ناتور راكي تهضري على هاد لو بلا. vous allez aimer, croyez-moi. C'est très bon, je vais goûter devant vous. Bismillah, moi j'adore ce plat. Bismillah. قدرتش نهضر. لا جايمي حاجه الملح سوبر، ما راهو ناقص، ما راهو مالح، ما راهو والو. C'est juste un délice. Donc mes amis, essayez ce plat. S'il vous plaît, essayez ce plat. Avec la viande hachée, c'est possible aussi. بالغنمي, c'est waouh. C'est un délice. بقري غنمي peut-être oui. بالبولي تاني يجي بنين. مي اصلو سي الغنمي. هذه هي. دونك انا باش لو لايف ما يكونش طويل باسكو نحطو في يوتيوب ومام عليكم نتوما. دونك جيسبر كو vous avez aimé علي نازيك. جيسبر كو عجبكم. دونك ان شاء الله ديروه وتاكلوه بالصحه والهنا. ان شاء الله طيبوا هاد لو بلا وتاكلوه بالصحه والهنا وتدعيو لي بالخير ان شاء الله. فوالا. دونك مي زامي حبابي ما فامي de la viande hachée chaude, de la viande hachée chaude avec yaourt. J'ai pas compris. والله ما فهمتك. ياغورت انا درت ياغورت ناتور بلا فياند هاشي. والله je ne sais pas. دونك هاي ليك الوصفه لا روسيت مدام اسراء سامحيني. لا روسيت راكي تصيبيها في لاباج لي سافور دو لا تركيا افيك نزيها واللايف راني فهمت تري بيان كيفاش درتو كامل ايتاب باغ ايتاب. راكي تصيبيه في اللايف الاخت الكريمه. سامحيني ما نقدرش نعاود لك دركا. شوي ديزولي باش ما يكونش طويل بزاف لو لايف. جو سوي فريمون ديزولي. سامحيني الاخت. راكي تصيبيه في لاباج وتصيبيه في اللايف تعاودي تشوفيه راكي تلقايه. فوالا داكور مي زامور. انا نخليكم. ميرسي بوكو. يعطيكم الصحه اللي قعدتوا معايا وتبعتوا معايا هاد لا روسيت. اي بي راهو جايكم بزاف جديد ان شاء الله. اون فا فير دي بوريك بوغ رمضان. بلان دو بون شوز. اون فا فير المقلوبه اوسي ترك تاع الروز اي تو. دونك soyez au rendez-vous. بإذن الله on va faire plein de bonnes choses, que ce soit du salé ou du sucré. الحلو والمالح نديرو plein de bonnes choses بإذن الرحمن. Voilà. Alors انا نخليكم بخير وعلى خير. j'ai pas envie de couper mais je suis obligée باش ما يكونش طويل بزاف. انا نخليكم بخير وعلى خير. نتهلاو في روحكم ونتهلاو في vos parents وادعيوا لي بالخير. السلام عليكم في امان الله. مع السلامه.